پاڪستان ڪي سنڌ صوبي ۾ رهني والي هندوئون ڪي استٿي بهت هي نرڪيه و ديني هو چڪي هي. اب وو وهان نهين رهنا چاهتي ڪيونڪه وهان رهينگي تو انهين جان مال اور اپني جيون سي هاٿ ڌونا پڙيگا. ڌيري ڌيري وو سب لوگ ڀارت ڪي اور رخ ڪرتي جا رهي هين. ايسي هي ڪجهه لوگون ڪا سموه دلي ڪي مجنو ٽيلا اسٿت سگنيچر برج ڪي پاس جنگلون ۾ ايڪ ڪالوني بنا ڪر رهه رها هي. اس ڪالوني ۾ استٿي بهت هي دينيه اور نرڪيه ٿي. ليڪن ڪورونا ڪال سي هي وشو سنڌي سيوا سنگم ڪي ورتمان انتراشٽريه اڌيڪش ڀرت واتواني ڪي اڳوائي ۾ لگاتار يهان سيوا ڪي ڪاريه چل رهي هين. وشو سنڌي سيوا سنگم دلي اسٽيٽ ني ڪورونا ڪال ۾ ڀي يهان پر اڇي ماترا ۾ راشن وترڻ ڪي ويوسٿا ڪي ٿي. پڇلي دنون 12 جنوري ڪو سوامي وويڪانند ڪي جينتي اور سنڌي سماج ڪي پوتر پرو لال لوئي و مڪر سنڪرانتي ڪي پورو سنڌيا پر يهان پر ڪمبل، چادر آدي ڪا وترڻ ڪا ڪاريڪرم ڪيا ٿا. سنڌي سيوا سنگم ايشور سنڌي سيوا سنگم هتي مان ڀي آ پنهنجو شان ڀي آ سنڌي ٿيڻ جو اسان کي ناز ڀي آ هتي مان ڀي آ پنهنجو شان ڀي آ سنڌي ٿيڻ جو اسان کي ناز ڀي آ ايشور سنڌي سيوا سنگم. جب ڪمبل و چادر وترڻ ڪا ڪاريڪرم چل رها ٿا تو وشو سنڌي سيوا سنگم دهلي اسٽيٽ ڪي پداڌيڪاريون ني محسوس ڪيا ڪي يهان پر ابهي ضرورتين ڪم نهين هوئي هين بلڪه بهت زياده هين انهون ني محسوس ڪيا ڪي گيلي لڪڙيون سي جو ڀوجن بن رها هي وه استٿي بهت هي گنڀير هي اسي سمي دهلي اسٽيٽ ڪي اڌيڪش جگديش چاندواني ني يه گهوشڻا ڪي ٿي ڪي وه جلد هي ان ڪي ليي گيس چولهون ڪا ڀي انتظام ڪرين گي. ان ڪو گيس سلينڊر به همين پرووائيڊ ڪرانا چاهيي جس حساب سي ان ڪا سچوئيشن هي نه هي لڳي ٿو اسان کي گيس سلينڊر جي به سيوا ڪرني کپي. اس ليي گت 16 جنوري ڪو دادا روپچند نندواني جي ڪي پتني سورگيه ڪويتا نندواني جي ڪي پنيه سمرتي مين يهان پر گيس چولهي ڪي پوري ڪٽ ڪا وترڻ سمپورڻ اس سگنيچر برج ڪي شرڻارٿي ڪيمپ ۾ ڪيا گيا. گيس ڪٽ پار ڪر جس مين گيس چولها ڀي ٿا، گيس سلينڊر ڀي ٿا، گيس ڪا پائپ ڀي ٿا. وو پوري ڪٽ ديک ڪر ڪي پوري ڪيمپ ڪي لوگون ڪا من هرش سي ڀر گيا ٿا. وشو سنڌي سيوا سنگم دلي اسٽيٽ ڪي پداڌيڪاري وهان پر موجود ٿي. ڀرت واتواني، جگديش چاندواني، روپچند نندواني، موهن آهوجا، مهيش سکواني، سريندر ساجن، سنجي ڀاٽيا سميت سڀي لوگون ني پوري ڪيمپ ڪي لوگون ڪو آگي ڀي مدد ڪرني ڪا آشواسن ديا. انهون ني ڪها ڪي آپ اسي هماري يهين پر مدد نه سمجهين يه صرف شروعات هي يه آپ ڪا شروعاتي گفٽ هي اور آگي ڀي وشو سنڌي سيوا سنگم ڪي ٽيم آپ ڪي ساٿ تن من ڌن ڪي ساٿ سهيوگ ڪرتي رهيگي. هنن جي ڏاڍي ضرورت آ پڇلي واري جيئن هنن وزٽ ڪرائي ته سڀ لڪڙين تي روٽي ٻارن پيا ته اسان کي ائين ئي ڌيان آيو ڪي اسان جو ها هيڏي گئس مهيا ڪرايون هتي اسان جي روپچند جي نندواني جي قدرتي هن جي جو آ مسز جي ورسي هئي ڪويتا نندواني جي ته هنن ڪلهه مون کي فون ڪيو شام جو ڪي ڀئي جو آ ڪلهه پاسيبل آهي مان چاهيان ٿو ڪي ڀئي سڀني کي گئس ورهايان ڪجهه جيتري به پريوارن کي ضرورت هئي ڀرت جي جو آ ڏاڍي سٺي طريقي کان هڪ هڪ گهر جي اندر پرسنل وڃي ڪري سڀني جي ڪچن جي اندر جنهن جنهن کي لڪڙين کان ويچارا روٽي ٺاهن پيا ان جي گهر ۾ پرسنلي وڃي ڪري هنن جو آ گئس جلائي آ. جو آ وشو سنڌي سيوا سنگم جي ماڌيم کان هي جو اسان جو پريوار ٺهيو آ اسان کي مطلب ڪي پريوار کان ساڻ ملي ڪري جو آ اسان سڀ سڀني سنڌي ڀائرن جي جو شرنارٿي آهن انهن جي مدد ڪري سگهون جئي جهوليلال. پريرنا ملي آ ڀرت وٽواڻي جي ۽ ان سان اسان هتي هڪ قسم جو هي گائون جيڪو آ ننڍو اسان گود وٺڻ جي ڪوشش ڪئي آ ۽ انهن جي هر سمي اسان کي حل ڪرڻ جي ڪوشش ڪنداسي اڄ اسان هتي پنهنجو سلينڊر گئس سلينڊر ۽ ان روٽي وغيره جي لاء اهو چلهو انتظام ڪيو ويو آ. آتنڪوادي ديش پاڪستان ۾ ستايل هندو سنڌين کي شرنارٿي ٺهي اڄ ڀارت جي راڄڌاني دليء ۾ پنهنجو وقت گذارڻو ٿو پئي. وي ايس ايس مهم دوارا هڪ زوردار اڀيان هلايو ويو آهي جنهن جي اندر اسان سڀني جي هڪ ئي منوڪامنا آهي ڪي اسان جو ڪوئي به هي پيڙت پريوار پڇڙيل نه رهي. هنن جي ضرورتان ڪوشش ڪينداسين ايمانداري سان اسان پوري ڪيون. کان آيل شرنارٿي جو اسان جا ڀائر هتي رهي رهيا آهن دلي اسٽيٽ جا اڌيڪش جگديش چاندواني جي پنهنجي اڌيڪشتا جي اندر هڪ هفتي ۾ ٻيو دفعو هتي اچي ڪري پنهنجو سيوا ڪاريه شروع ڪيو آهي دادا روپچند جي اڄ پنهنجي سيوائون ڏنيون آهن وشيش آڀار ٿو ڪيان دادا روپچند چاندواني پريوار جو اسان کان گڏ اسان جا ڀائر دادا سريندر ساجن موهن لال جي اور مهيش سکواني جي سائوٿ دلي کان ايسٽ دلي کان سينٽرل دلي کان سڀئي ڀائر اڄ جگديش چاندواڻي کان گڏ بيٺا آهن اسان سڀئي ملي ڪري سيوا ڪنداسي اور هن پوري جيترا به دلي ۾ پنج ڇهه ڪئمپ آهن هنن ۾ اسان پنهنجي سيوا ڏينداسي جئي جهوليلال. पूरे कार्यक्रम में सेवा भारती के डॉक्टर अंकुर त्यागी जी का विशेष सहयोग रहा। सिंधी समाज का यह अग्रणी संगठन दिल्ली में अपनी सेवाओं के बलबूते एक नई पहचान बनाता जा रहा है। विश्व सिंधी सेवा संगम की इस पहल ने दूसरों को भी जगाने का काम किया है। विश्व सिंधी सेवा संगम का यह सेवा कार्य दूसरों के लिए भी प्रेरणा स्रोत बनेगा, ऐसी आशा ही नहीं, पूर्ण विश्वास भी है। हमारे इस पेज को ज़्यादा से ज़्यादा संख्या में लाइक करें और वीडियो को ज़्यादा से ज़्यादा शेयर करें।